آ ڳئے۔ کیوں؟ نہ، نہ، ہوں لے۔ ہوں تو نہ، ڄنگھ ݙکھدی ہے، بھاویں درد ہے، بھاویں بھنی ہے۔ اچھا، بھنی ہے۔ ایویں نہ پیو سئیں، تھیلے پا ݙیوں۔ ایویں۔ پر کہ وے اٹھݨ کنے ڄنگھ ݙکھدی ہے۔ ہاں، میں نہیں سٹارٹ تھیا ہے۔ اسی لیکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم، فضل اور شکر دے نال اڄ دا ولاگ کریندے پئے شروع۔ جئیں ساݙے چینل کوں اڄݨ تائیں سبسکرائب کائنی کیتا تاں سبسکرائب کر گھنو تے ویڈیو کوں لائک کر ݙیو، بیل آئیکن کوں آل تے پریس کر گھدا کرو تاکہ ساݙی آوݨ والی ہر نویں ویڈیو تہاݙے تائیں آسانی تائیں پہنچ سکے، آسانی تائیں پہنچ سکے۔ ولاگ بݨاوݨ ٻہوں اوکھا کم ہے، اینجھا ٻولݨے پئن، کیویں اساں ولاگ بݨاؤں؟ اوکھا کم ہے ٻہوں۔ کوئی کم ہوئے تاں بݨاؤ۔ ولاگ اوکھے ہن ٻہوں۔ اساں اس ویلے کم ہوندے کائنی جو تہاکوں ݙکھلاؤں۔ اڄ اساں ہک مرغا نپی آندے ہیں، اساں آکھیا چلو او تہاکوں ݙکھا ݙیوں۔ راہ خراب ہے، موبائل نپی وداں، سٹینڈ کائنی تاں اوکھا کم ہے۔ موبائل سکھڑاں ݙیہدے پئے۔ اے مرغا ہے۔ اے ہک پے نال ٻدھی وداں تاکہ نکل نہ ونڄے۔ اڄ دی ݙیہاڑی بݨ ڳئی ہے۔ نانے جی کوں پہنچاوݨ آیا۔ او میں آکھیا کھڑ، میں آکھیا چاہے۔ تے آہدے وے، میں آکھیا ککڑ نپی ونڄ۔ میں آکھیا شام کوں نپیساں۔ آکھیا نہ ہݨ نپی ونڄ۔ ہݨ 3:30 the time ہے۔ ہائے ہائے۔ اینجھے راہ ہن دوستو میرے پیارے، راہ ݙیہدے پئے، بندہ موبائل نپے یا کیا کرے؟ ایندے بعد جھنجھݨ سک ڳئے، بعد جھنجھݨ دا موسم مکدا آندے۔ ایندے پئے اتنی چیکڑ، بھلا اے ٹرالیاں والے ٹپن تاں خراب کر سٹن، تاں چکڑ تھی ویندی ہے۔ پٹھان ٹپدن جلے تاں ٻہوں ساری چکڑ تھی ویندی ہے۔ ݙیکھو کیویں ٻیٹھے تے آرام نال۔ ایندی چھوہریں تاں پارٹ ہک پہلا بڑی وداں ݙکھلیساں۔ او لئی بن کے انہیں دی، ایندی ڄنگھ بھن سٹی ہے۔ نپ جانی تے تاں انہیں کہ ڄنگھ بھنیج ڳئی ہے ایندی۔ تاں واسطے میں کترا ٻدھ چھوڑیے، میں کہ ہک ہتھ نال دا موبائل نپی ودا ہاں، تاکہ ہک ہتھ نال بھلا ہک ہتھ نال دا موٹر سائیکل چلاوݨے، بھلا راہ ݙیہدے پئے، اوکھا راہ ہے۔ امید کرنا تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے۔ ول ملسوں نویں ویڈیو تے، اتے تائیں ساکوں ݙیو اجازت۔